انہ ھو السمیع العلیم، بے شک اللہ ذات انت سر پورے ءَ اشکنوک۔ تو دعائی کو، کسی ءَ کفری کو، کسی ءَ شرکی کو، کسی ءَ ظلمی کو، تواری فریادی ہر چیزی کہ بو، اللہ شر اشکت۔ ہمیں کیا کہ پش نہ کپت کہ دوبارہ گوشگ بیت تو چے گو۔ یک سہرمورے شپ ءِ تہاری ءَ سنگے ءِ سرا گام جنان انت و رو وتی رفتار ءَ۔ اشی توار، اشی پادانی توار، اشی ہما پادانی حساب ءَ اشی راہ ءِ دوری و دراجی درا اللہ ءِ علم و سماعت و گندگ ءِ تہا انت۔ گڑا انسان کجا؟ انہ ھو السمیع، بے شک آ ذات سرپورے ءَ اشکنوک انت، والعلیم، العلیم سرجم ءَ زانوک انت۔ چیزے ءِ بابت ءَ ہچ پیمیں رازے گپے چہ آئی علم ءَ جدا و گستا نہ انت۔ اے وڑ بوتگ کہ وما تنزلت به الشیاطین وما ینبغی لهم وما یستطیعون۔ گوستگیں آیت ءَ ما شما دی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سر شیطان نیاہتہ و آرا اے رہشونی نہ داتہ و اے قرآن آیت شیطانی خبر نہ۔ شیطان ءَ چشیں ارزشے و توان و بودے ہم نے۔ ہاں، شیطان کجا کیت، اے ہبر ءَ ادا بچار۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، هل انبئکم علی من تنزل الشیاطین؟ من شمارا بگوشاں گوں کہ شیطان کجا کے، کئی کرا کے، کئی دیوان و مہمان خانہ ءَ کیت، بگوشاں گوں شمارا؟ تنزل علی کل افاک، ہمے کہ ہندے بازیں چگلی چگل دینت، زنڈ زنڈیں دروگ، چو یہودیانی پیما، مشرکانی پیما، چہ کہ اے ظالمانی خبرانی تہا یکے ہم ممکن ہے راستیں در مئے، بلے ہبرا ہنچیں پیمے کننت کہ ہر کس و ناکس باور کنت۔ اے دور و گیشتر 70 سال کہ صلیبیانی چم و دست چیرا صہیونی فلسطین تہا قتل عام کنگا انت۔ 70 سال گیش۔ آ مردم کہ شہید بوتگاں، اے کلیں دورانی آیانی حساب لکانی تہا کہ مقابلہ کہ بی، مقابلہ تہا جنگ کنوک وتی ظاہر ہے یک رپکے و راہے زان۔ حماس ءِ اے حملہ کہ 7 اکتوبر ءَ کرتتش، ہمے 1200 نفر کہ باریں ہمے کراں یا کمتراں، ہمے پورے دنیا ءَ ڈینڈ ءَ حماس ظالم، حماس قاتل، حماس فلان۔ آ 70 سال ءَ بل کہ یہود گوں صلیبیانی شور و صلاح و ہمایانی کوپگ ءِ سرا وتی، بلکہ حقیقت اشیں کہ صلیبیاں وتی کوپگ ایر کرتہ صہیونیانی خاطرا کہ بیاؤ مسلمانانی قتل عام بکن۔ چہ کہ اسلام ءِ اولی توار برجنوک عرب انت۔ زبان قرآن عربی انت۔ اسلام ءِ تمام مقدسات عربستان ءَ انت۔ بیا عرب ءِ سرا بلاہ بو۔ اشی تہا صلیبیانی کل زور و طاقت گون۔ علی کل افاک، تنزل علی کل افاک۔ ہر دروگ بند۔ بی بی سی و سی این این و ہزارے پیمیں دگہ میکروفونش جوڑ کرتا، دروگی یک بر بندن، 100 بر دنیا ءِ تہا تالان بیت و ہنچو باز و ہنچو تیز تیز بندن، تنا وھدے کہ ثابت بی یا بر دروگی، دگہ ہزار دروگ نوکیں دیما کہ مردم اے ہبرا بے حال کنن۔ تنزل علی کل افاک، ہر دروگ بند، اثیم، اللہ ءِ قانونانی پروشوک و گناہگار۔ یلقون السمع، یلقون السمع واکثرهم کاذبون۔ خبری چیزے یکے شیطانی گوشے تہا کپی، ہمارا دگہ ہزار دروگ مان کننت، تالانی کننت دنیا۔ و اے کہ شما گوشے پیغمبر نعوذ باللہ شاعرے، شاعری آ پیغمبر بابتا۔